السلام علیکم، میں ہاں ملک عدنان، تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو ملک عدنان اے ڈی آفیشل۔ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو، امن امان اچ ہوسو۔ تے اڄ ٻہوں پیارا موسم بݨیا کھڑے، تے دل آہدا پیا اڄ کتھائیں نسے ویندے، صرف تھوڑا جیہاں اپݨے گاؤں دے ارد گرد، اپݨے کھیت ہن، اپݨے زمینیں تے دل آکھے کہ چکر لاؤں، اور ایندے نال نال میں کہ دوستیں کوں اپݨی کپاہ وی ݙکھیندے ہیں۔ تے اڄ موسم دی اتنا پیارا موسم بݨیا کھڑے چونکہ، تے میں آکھیا یار غزلاں تھوڑیاں تھی ونڄن۔ کیا خیال ہے دانش خان؟ بالکل۔ ہیں؟ موسم کیہاں ہے؟ پہلے تو اے ݙسو۔ اے موسم تہاکوں ݙکھیندے ہیں، بڑا پیارا موسم ہے، ٻہوں کلاس the موسم ہے، جیکوں کلاس آکھی ویندی ہے۔ تے ایں حساب نال تہاکوں ہک تاں پہلے تھوڑا موسم دا اوور ویو ݙکھیندے ہیں، اوندے نال نال تہاکوں شعر و شاعری وی سݨویندے ہیں اڄ۔ تساں ݙیکھسو کہ تہاکوں شعر و شاعری تے وی تھوڑا مزہ آسی لازمی۔ پہلے تہاکوں ݙکھاؤں چا اپݨی کپاہ جیڑھی ساݙی تھئی پئی ہے، اے مختلف، اے ݙیکھو، اے سارا او ٹریک ہے، اے کپاہ ہے، اے ساری، ٹھیک ہے نا۔ ہݨ چونکہ اندر ایں واسطے نسے ویندے کہ تہاکوں پتہ ہے بارشاں وغیرہ ہن نا، تاں واسطے اساں تھوڑا اندر نسے ویندے، تہاکوں اونویں ݙکھیندے ہیں۔ اے سارا ایویں، اے تاں اݙو ٹریک بݨیا پئے نال آلا۔ اے پرو، اے ساری اینڈ تے ایویں جھڳی کھڑی ہے، کیونکہ رات ٹائم کئی ویلے وی بارش وغیرہ یا ایں طرح دا کوئی سین تھی ونڄے تاں یا بندہ تھوڑا ریسٹ ہی کر گھندے۔ انہیں اندر ہک چارپائی وی پئی ہے تھئی، چلو بندہ سم گھندے۔ تہاکوں ݙسیسے کہ اتھاں تاں بارش وغیرہ تھئی ہے نا پہلے، تاں واسطے ہݨ تھوڑا اڳوں تے نسے ویندے، چکڑ وغیرہ ہے۔ اے تہاکوں ݙکھاؤں چا، اے ساݙی کپاہ ہے، اے ݙیہدے پئے وے۔ تہاکوں ہݨ میں آہداں کپاہ، اے ݙیکھو بادل کتنا عروج تے ہن۔ بادلیں دے بعد ہݨ تاں پیارا موسم ہے، دل آہدا پئے تہاکوں کجھ مطلب تھوڑا جیہاں انٹرٹین کر گھنوں۔ تے تہاکوں ایں پاسے میں آپ ہی اڄ غزل سݨوینا، تہاکوں مزہ آسی۔ لیکن دوست بھرا میکوں ݙسیسو سہی کمنٹ دے وچ، ہک آواز کیویں ہے اور ٻیا گانا کیویں لڳے۔ ݙو چار ݙوہڑے ہن، انہیں بعد چلو ہک ادھ غزل سݨوا ݙیساں تہاکوں۔ کیا خیال ہے؟ ہݨ سݨسو بھائی۔ تیݙی تانگھ دی کرکٹ شروع تھئی، اساں طنز دے چھکے جھلݨے ہن۔ تیݙے ناں دا ٹاس جو تھیوݨا ہا، اساں جیب اچ ٹکے جھلݨے ہن۔ ایں میچ اچ ہار جو آوݨی ہئی، لنب لکے ٻکے جھلݨے ہن۔ ایں میچ اچ دانش سدھ پئی ہے، اساں تیں جھیں پکے پلیئر جھلݨے ہن۔ جی ملک جی۔ رو رووݨ عین عبادت ہے، پر بے آواز رنی کر۔ کجھ عید نماز توں پہلے رو، کجھ بعد نماز رنی کر۔ اے آہیں دھائیں ݙکھ ݙسکیاں، بن سارے ساز رنی کر۔ اے دانو راز دیاں ڳالھیں ہن وو، رکھ دل وچ راز رنی کر۔ اے تاں ہاوے ݙوہڑا، ہیں؟ کیویں لڳے؟ واہ ملک، ٻہوں اچھا۔ اچھا، ہݨ تہاکوں میں ایندی غزل دے چلو ݙو چار، تھوڑا جیہاں ہݨ آخر تھی ونڄے۔ ہݨ تساں اتنا ویڈیو میݙی ݙیہدے پئے وے، آخر انتظار کریندے پئے وے، تہاکوں کجھ تاں پتہ لڳے نا۔ اور اے لازمی کمنٹ وچ ݙسیسو کہ غزل لڳی کیویں۔ چھوڑی ویندے ہیں تیݙا شہر ساݙیاں کیا عیداں، چھوڑی ویندے ہیں تیݙا شہر ساݙیاں کیا عیداں۔ توں گزری عیداں تے میلے دلوں بھلا چھوڑیں۔ توں اپݨی ٻانہواں تے چن رات وی لنگھا چھوڑیں۔ اساں سمجھے سنڄاݨ نسے نسے منائی دا، چھوڑی ویندے ہیں تیݙا شہر ساݙیاں کیا عیداں۔ واہ ملک۔ ایہا معلوم کیویں تیں توں دور تھی ڳئے ہیں، کیویں رب ڄاݨدا ہے چور چور تھی ڳئے ہیں۔ کیا خبر کیویں تھیاں ساتوں اے خفا عیداں، چھوڑی ویندے ہیں تیݙا شہر ساݙیاں کیا عیداں۔ چلو، ہک منٹ دا وقفہ کریندے پئے۔ نماز اݙوں اذان تھیندی کھڑی ہے، انہیں بعد ولا کریندے ہیں، پچھے ولا اساں نماز تے لڳے سوں۔ اذان تھی ونڄے دوستو، تھوڑا ویٹ کریسو، ہک منٹ ہی۔ Welcome back دوستو، اذان تھی ڳئی ہے تے اساں تہاکوں شعر و شاعری اپݨی سݨیندے پئے سے، کیونکہ موسم سہانا۔ ہک چھوٹی جہی میکوں ایویں کلی یاد ہے، جیڑھا میکوں اتنا زیادہ تاں نہیں آندا او، کیونکہ انڈین گانا ہے شاید، نہ بلکہ سرائیکی ہے۔ اڄ موسم ہے تیݙے یادیں دا، میکوں بھاندا پئے توں نہیں آندا۔ اڄ ایویں ظالم موسم بݨیا کھڑے، بس ݙس نہیں سڳدے۔ ایں واسطے اڄ میکوں شعر و شاعری یاد آ ڳئی ہے۔ بس میں کہ یاریں کوں شعر و شاعری سݨویندے ہیں۔ اے ݙیکھ گھنو نال درخت اور ایݙو ویوز تہاکوں پہلے ݙکھایا کائنی میں، اے نال اݙو اساں اپݨے زمیناں توں تھی آئے ہاسے، لیکن اے نال ساݙے تل پئے تھیا، اتھاں بڑی زور دی جیڑھے ویلے بارش تھی ہے، انہیں بعد اتھاں ایں طرح دا ماحول بݨ ویندے۔ بہرحال، امید کرینداں سارے دوستیں بھراویں کوں میݙی شعر و شاعری جیڑھی میں کیتی ہے بڑی پسند آئی ہوسی۔ میکوں کمنٹ وچ لازمی تساں ݙسیسو کہ اگر تہاکوں شعر و شاعری آواز اے پسند آئی ہے تاں دوبارہ وی جیڑھے ویلے کہیں ویلے آکھسو، میں لازمی بݨیساں۔ چونکہ اڄ ایݙے اوݙے ارادہ کائنا ہا، تاں میں آکھیا چلو تہاکوں ایں پاسے وی ڈیلی تساں نویاں ڳالھیں سݨ کولو، مطلب وچوں جیڑھا سیلاب زدگان والا ڳالھیں سݨے نے بور تھئے پوسو۔ تاں کیونکہ واقعی جیڑھے ویلے انسان انہاں چیزاں ݙیہدے تے کافی سارا بندے کوں ارمان لڳدے اور ارمان کرݨ دی جا وی ہے۔ تے ایں واسطے میں کہ تھوڑا جیہاں یار، میکوں آپ کوں وی ٻہوں زیادہ ٹینشن ہئی اور اساں کل وی ویسوں، اتھائیں کیمپ لاوݨے سے اللہ دے حکم نال سویرے انشاءاللہ میڈیکل کیمپ وی اور ساݙے کولوں جتنا خشک وغیرہ، راشن وغیرہ دوست احباب ہن پئے، بخاری ویلفیئر ہے، ݙو ترے ٻیاں وی ویلفیئر ہن، ساݙے نال کانٹیکٹ کیتے نے، میں سویرے ویساں، اڄ وی میں ڳیا میں وزٹ کیتے میں مختلف جگہاں دا، اور انشاءاللہ سویرے میں تہاکوں ݙسیساں جیڑھے ویلے اساں اتھائیں پہنچ ویسوں، انشاءاللہ ضرور تہاکوں ݙسیساں۔ تاں بس ایویں تھوڑا جیہا میں کہ ماحول بݨیا کھڑا، بارش اچھی، موسم چنڳا، بارش تاں ہالی تھوڑی تھوڑی ہے۔ تے میں کہ دوستیں بھراویں کوں تھوڑا پوئٹری نال تھوڑا محظوظ کر گھنوں، تھوڑا جیہاں تہاکوں وی ٹینشن کولوں بندہ تھوڑا آزاد تھی ونڄے نا، تھوڑا پچھے بندے کوں سکون آ ویندے، ذہنی سکون آ ویندے۔ تاں امید کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے ساݙے ایں یوٹیوب چینل جئیں وی حالی سبسکرائب نہیں کیتا، سبسکرائب لازمی کرو، لازمی کرو۔ بڑا تہاکوں مزہ آسی۔ اور تساں ݙیہدے پئے ہوسو کافی ساریاں چیزاں اساں، مطلب، نویں نویں چیزاں وی تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔